هڪڙو ميگهواڙ هو، ان جو عادت ڪهڙو هو جو ڪپڙا لاهي پوء سمهندو هو. ڇا ٿيو، هن جو ٺيٺان عادت هو، هينئن ته هو واڙپنچ هو، پر هن جو عادت جو لاچار هو. هڪڙو ڏينهن هن جي سس سالي اچي وئي. جي سالي پنهنجي ڀيڻويء کي چيو ته صبح جو سويري تون اٿجين، اسان کي ٽيسڻ تي پڄائي پوء اچجين. ته ڇو جو هن جو ٿورو گهر پري هئا، 2 ڪلوميٽر ڇيٽي هو ٽيسڻ. پوء هن ڇا ڪيو جو سالي هو صبح جو جاڳيو ڪونه، سالي وڃي سڏ ڪيو. پوء هن جو سائر، پوء پاڻ سائر ۾ اوهين سمجهي ويندا. سائر چئي ٿو. جي رات ويو ڏينهن ٿيو، سج ڪڍي سيلي سالي آئي ڀڄندي آئي ال ٻيلي جهلي ٻانهن ڀيڻويي کي هڪل ڪئي هيلي جاڳو جاڳو ڀيڻويا بس وڃي ٿي ويلي نه ته اسين رهي ويندا هتيڙي پيادا وڃندا پنڌ ۾. تنهن سالي وڃي سڏ ڪيو. تڏهن چي، اٿي مڙس کرو کڙو ٿيو، پير جتي پائي، انگ تي اڳڙي نائي، مٿي پٽڪو ٻڌي، کڻي لٺ روانو ٿيو، عقل ڪري هاء، سس چي، سالي کي اڌ چريو مڙس آهي، هن کي ڇڏ موٽائي، اسين پاڻ هليا وينديون. چي، سس چي، سالي کي، تون تنهنجي ڀيڻويي کي ڳالهه ڪر، سج اڀرو سوجاڪو ٿيو، اسين هليا ويندا گهر، پوء اڳيان متان مر، نه ڪا ماڻهو هڻيندا موچڙا. جي هي هتان ڪونه وريو، ٽيسڻ تي پڄائي، پويان اچي گهرن ڏي ٻيڙي دکائي، سامهون آيو گاڏي وارو، ڍڳا ڇڏيا ڊڄائي، گاڏي وارو سوچ ڪري الائي ڇا آهي، مٿي اڇو هيٺ ڪارو هي ڪهڙو زناور آهي، اي رب جي ساري نه ڪج، ٿيندو جهيڙو جهنگ مان. تڏهن چئي ٿو، ڳالهه ٻڌي هيٺ ڏٺائين اهڙو نه ٿيو، ڪڏهن ٽپ ڏيئي ڪنن ۾ پيو، هيٺ پٽڪو ٻڌي ماڻهن ۾ تون وڏو ماڻهن، واڙپچ سواڙي جو سڏي، پوء سائريجن ويندو ڪڏهن، پوء ويندو ڪهڙي نڪ سان. تڏهن پنهنجي دل کي سمجهائي ٿو، چي ماڻهن ۾ آئون وڏو ماڻهو عادت جو آهيان، لاچار پوء چوي ٻروچ طالب پوء هن تي ڪوئي ناهي ميار، نه ماڻهو اهي نه پسو اهي.